دا څوک تپوس کوي یہ سبھی وقت مقام غیر مقلد دا امام ابو حنیفه نم پا قرآن کشتا مرتبه دا بخاری شریف نم پا قرآن کشتا دا نورستان ملاشتا پاکی امام صاحب نم پا حدیث صحیح کی راغلے رہے دا بخاری ملا راغلے امام صاحب بانا طول امت متفق تھی پا کم شی بانے متفق تھی پا نورستان ملا متفق تھی امام صاحب نم پا کلمت طیبہ یا منظر دا سوالات تھی دا خدا خرو خبر دی اب چا حمار چا حمار نم جات احمق دا فتنہ رکھا غیر مقلدین دی وقت فتنہ رکھ امت کے انتشار پیدا کی زناور قوم میں دا اس تپوسنا امام ابو حنیفہ نم پا قرآن کشتا نورستان ملاشتا بخاری ملاشتا مسلم ملاشتا دا عالم پتکی و سادر ساتلے سے تبرکان وکا احل دا تبرک زمون علماء آقا پتکی ساتلے چکم دستار بندے کے ورطا ملو شوی دا سفارات دا چاکا مخلوق کرد دا عوام پدے دو کیا کرد دا سخبا بخاری مسلم شتم نم پا قرآن دا نورستان ملاشتا دا باجور ملاشتا چی رازان تا پیشوری ملاو غیر مقلدین دا خلفاء و راشدین تا اهمیت نورکی آنا صحابه و کرام آنا دا بخاری پا طریقه روان آنا دا نورستان ملا پا طریقه پر ان چاپا چرا کنا دا ابو حنیفه نم پا قرآن کشتا علیکہ دا ابو بکر نمشتا عمر صاحب نمشتا دا عثمان صاحب نمشتا دا علی صاحب نمشتا اغلوی خلق دیکھ ابو حنیفه الوی سرے او بخاری بشتنو مسلم شتا دا سخبرا دا چا فاسقان منافقان مردار دا امت دا انتشار دا پا دا خبر دا سخبر دا ابو حنیفه نم پا کلمت طیبه کشتا دا ابو بکر شتا دا عمر باوی دا نم رادت قرآن کی داشتا چی دا فقہا و فضیلت دے وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم اذا رجعوا اليهم انذار و تبلیغ و دعوت و اسلام کار دا چارے دا متفقهین فی الدین لی پنست قرآن کی او خدایو انما یخش اللہ من عباد العلماء دا علماء فضیلت کردے او فسروا اہل الذکر ان کنتم لا تعلمون دا علماء تے رجوع ویلے دا ضربتا توی حنفی و شافی دا صحابوں پا زمانہ کیوں بخاری و مسلم دا حضور پا زمانہ کیوں تابعین پا زمانہ کیوں تبا تابعین پا زمانہ کیوں نو کر اور اس دولے گلی چاہیے من بیسنگا بخاری باند دلیل نیسے فتبوی احادیث ہو کنا دقشان فقی مسائلو فقی مسائل دا صحابو چی راجمش چا رفع الیدین کولا چانا کولا چا من بالجہر کو چانا کو چا خیرت خلف الامام کو چانا کو علماء اگر عجم اکرو نو یو دغت جو شو طریقہ لائحہ دا عمل نو دا دو دا دروجہ مردہ دو کما امت کے انتشار پیدا کی او فساد نو دا فتنہ را خیال کر پدے غڑو جڑو خبرو پدے دو کبان کر ابو حنیفہ نم پا کلمت طیبہ کشتا دا سے خبرہ پا قرآن کی نمشتا دا دے سوال سے پیدا ہوا دا خدیر خرس آنے گئے چیزا کر ابو بکر و عمر سے نمشتا دا بخاری شریف نمشتا پا کلمت طیبہ کی چی دا خزا دا نم ندے نو سے چلو شو چی نم نشتا نو بس حضور پاک یو خبر کرد دا حدیث في آخر زمانہ کی لعنہ آخر هذه الامت اولها آخری امت پر لعنت کوئی پڑھنبو دا دور را روان فقہاو تبا خلق انزل کئی او دے کتابون تبا عبس وی او دے تبا بدعت وی او تقلیب تبا شرک وی دول سو کال علماء فقہاو صحابہ او دا حادث شارحین و مفسرین چپا کم طریقہ روان دی تبا شرک و بدعت وی لعنہ آخر هذه الامت اولها آخری دے امت پا لعنت پای پرون بوخم دغا خلق دا علیکہ دا سا خدمت دی دی قادیانان دی شیعگان دی مشرکان دی آغی رد ندی ابو حنیفہ نم پا قرآن کشتا ابو حنیفہ نشتا ٹکتا ابو بکر صاحب نشتا
چې چا نوم دی نو څه چلو شو قرآن شریف د نومونو دپاره راغلی چې نومونه په کې خو د یو صحابي نوم دی بغیر د زید بن حارثه نه فلما قضا زید منها وطرا زوجناک نو پرون مال چا پرچا راځي ټول خو نه کتله ہمارے دادا جہاں مفسد خر دنیا کے گمراہ امت کے انتشار پیدا کون کی داخلت نو دا صحابہ کرام عمل او دا خلفاء راشدین و کردار دا تعین دا سنت دا مصطفیٰ کئی دا حضور مبارک نا بدو حدیث نقلی نو آخری عمل بکمی آغا عمل بای چی خلفاء راشدین پی کرے ذکر خلفاء راشدین دست پاتی شوی دا غی عمل تشریح دا امام شافعی سے بھئی وی جمیع ما تقوله الائمہ شرح للسنہ دا فقہاء کرام چی سوئی دا شرح دا حدیث کئی و جمیع ما فی السنہ شرح للقرآن او چی سپا حدیث کی دی دا شرح وضاحت دا قرآن دے دا صحابہ کرام عمل پیش کئی اکل ابو بکر و عمر و عثمان رضی اللہ عنہم فلم یتلہم اغی دا ندی کرے درے طلاق چی عبدالحیث ابن کری دنو دا قول معتبر نوے درے طلاق عمر فاروق کری دن براش پا بخاری کی بل راش مسلم شریف کی بل راش چی سوک دا دین خلاف گئی دا خروج دی دا اجماع دا امتنا او دا قول غلط او ضلال لے یو شاذ مولا کلی پتہ نہیں چی دروغوی کرشتا نا منگ پا دی پسی نزو منگ پا آغا طریقہ پسی روانو چی کم باندے فقہا دا ملت او علماء و محدثین او دا حدیث چی را رسول دی آغا علماء پی روان تا مثلا عبداللہ ابن یوسف قال اخلانا مالک بندی ابن مسلمان انا تو ابن انسان عبداللہ ابن عباس دا غیر مقلدینو کی دا مرداری دا چی دی با نیم کلام پیش کی نیم رستو نا پیش کی نیم کلام با پیش کی دا غی جواب پا کیوی آغا با نا پیش کی دا غی تردید با نا پیش کی دا خلا کسریوی لا تقرآن شریف کی ہوئی چی من مکر ذکر خدایوی ولا تقرب السوالات منز دا منز دے دی اگر رستو وار پسی نوئی وی گول خدایوی اتخذو احبارم و رحبانم ارباب من دون اللہ دا بوی ور پسی بنوی والمسیح ابن مریم اگر احبار و رحبان مجتہدینو او دوی اتباع پا فرعی مسائلو کی کونا کہ پا قائدو کی دا غی صفتو پا قرآن کی راغل دیا سماعون للکذب اکالون للسحت دا ائمہ کرام دا شان دی کہ تاسو تشبیح دا فقہاو دا احبار و رحبان و سرور کرن وإذا آخر متومان قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا دم آیات پر ذکر کی ورپسی بن ذکر کی اولو کان آباهم لا یعقلون شیئا ولا یهتدون مطلقاً خخرے مضمون نکا ورسر سقید ہوئے چھ پا ہدایت نی و عقل نی نکا پا ہدایت و پا عقل و پا اتباعی نبیخ اتباع سرا وإذا قیل متومان قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا ورپسی آیات ہوئے آیات بنا خدای خوی ولو کان آباهم لا یعقلون شیئا ولا یهتدون نو تقلید دو قسم دی یو مضموم دی یو محمود دی محمود دا علماء صالحین و متقیان چی دا امت علماء غی تا پاکان خرق وی او یو تقلید مضموم دی پا عقائدو کی پا شرکیاتو کی او بغیر علم او بغیر ہدایت چا پس اتلل دا تقلید مضموم دی نو دوی با دا تقلید مضموم آیتون راوالی و نیم برا